Ok, Don't fat. Fuck l'old school, fuck new school, fuck الراب جملة وتقول c'est mon parcours frère, ok. تعلمت من حياتي نعشر وما نولفش، تعلمت نكذب ما نصدقش direct ما نتنفقش، تعلمت ما نمنش للطفلة للطفل، تعلمت نقوم بعد ما نطيح وحدي نشوف المشكل حل. عمري ما حبيت نثبر امي واختي، ما حبيت اخواتي رجال وقفوا معايا في محنتي، اللي كرهوني وحفروا لي اللي في غيابي سبوني يدهم. امنيتي الوحيدة الموت قبل الناس اللي نحبهم. مانيش schizo mais انا la schizophrénie، مانيش مريض mais انا la maladie، انا le problème اللي ما لقاولو solution، انا le mec اللي فاق بعد une dépression. كنت كلب في وسط برشا كلاب في بيت صغيرة noir sombre ظلام ما فيها شباب، c'est الحبس الجسمي بعروق والخانات وتشامية والريق اللي النفس ما تطيقو صاحبوش لازم نفيقو قبل ما تبدا تسري. déjà ال mentalité خمجت كيما جاك ميسخين، عمرك ما تجبد اسمي sinon تولي تقول برا اخرج الحاكم طولي خدم بيا الموتور. نخرج البرج العمري كونف parcours ي طويل اما قريب بشوفها في حاجات عشتها حاجات مازلت باش نشوفها. نظف مخك والدنيا مزيانة تشوفها. هذا اللي فهمته هذا اللي تعلمته، تعلمت نقول نحب ونقول سامحني للعبد اللي ظلمته، وش بيكم بهمته. هذيك طبيعتي هذاك parcours ي real life هذيك عيشتي. نعيش في بلاد وين الكل شادة الصف، رجال باش لغة ما تاكل في الكف. ما نحبش نقلب كيما قلب الزين، نحب الموت كي صدام حسين اللهم امين. نعيش في بلاد وين الكل شادة الصف، رجال باش لغة ما تاكل في الكف. ما نحبش نقلب كيما قلب الزين، نحب الموت كي صدام حسين اللهم امين. العجلة دور والوقت يمر برشا رانا.